السلام عليكم خوتي، مرحبا بكم في لاشين عبد الرؤوف اس. اليوم راح نحكيو في نوفو سوجي. بون هاد السوجي تابع لا فيديو اللي درناها كومون بروندر ان رونديفو بو باسي لو تي سي اف. تي سي اف يعني تيست دو كونيسونس فرونسي. حنا قلنا تي سي اف اس او سور اورديناتور. بون بعد ما تجوز لو تيست ديالك هذا وتكون ديت بي 2 ولا راح تكمل لا بروسيدور. بون واش راح دير؟ الحاجه الاولى اللي ديرها مور ما تجيب لاتيستاسيون تاعك، راح تفتح ان كونت باستال في كومبوس فرونس لو سيت ديالهم. دوك نوريكم كيفاش راح نكريو هذا الكونت. خوتي ديروا ابوني في لاشين وسويفيونا فيسبوك انستغرام. اذا عندكم اي اقتراحات حطوهم في لي كومونتير، سينو في لاباج فيسبوك وتبعوني خوتي. بون خوتي الحاجه الاولى اللي نديروها نروحو لجوجل، هادي بريمير ايطاب، نكتبو لا بواط باستيل كومبوس فرونس. بون هاي ليك هنا باستيل كومبوس فرونس، ندخلو هنا ايتود ان فرانس. عندك هذه لا بلاتفورم ديالهم ايتود ان فرانس. جو مو كونيكت، اللي عنده ان كونت ان اونسيان كونت هنايا يقدر يدخل ليدونتيفيون نتاعو اي لو مود باس يدير كونيكسيون. سينو اذا راك جديد وهذه ليطاب تاعك هذه الخطره الاولى راح تدخل ما تعرفش، نديرو هنا جو مانسكري. بعد ما نديرو جو مانسكري يطلع لك جو كريي مون كونت Espace Campus France. Tout d'abord, je sélectionne mon espace Campus France. Mon espace Campus France, هنا en Algérie. Espace Campus France, Algérie. ومن بعد واش عندنا هنايا نحطو لادريس الكترونيك. باغ اكزومبل نحط تاعي تحتها نعاود نكونفيرميها. هنا نحطو لو نون دو فامي، هنايا لو برينون نديرو بوجمعة فيصل masculin. La date de naissance, le pays de naissance Algérie, lieu de naissance نديرو Alger, pays de nationalité Algérie. ومن بعد pièce d'identité. Le type de pièce d'identité soit تكون passeport, soit un titre de séjour للناس اللي راهم résider en Algérie, soit une carte nationale, carte d'identité. هنا date de limite de validité وقتاش تموت نديرو le 1er janvier 2028. numéro de la pièce حط هنا le numéro de la pièce تاعك تاع لا كارت ناسيونال ولا لو باسبور ولا الحاجه اللي جات عندك. ومن بعد عندنا لو بي دو ديليفرونس دو لا بيس ديدونتيتي هنا الجيري. ومن بعد نديرو j'accepte que les informations saisies soient exploitées dans le cadre de la procédure de candidature aux études en France. ونزيدو ناكسبتيو هنا. ما بانت لكمش هادي راح نوريها لكم. هاي ليك اكسبتيت كوشي هنايا في زوج هادوما. ونديرو كريي مون كونت. بعد ما تكري لو كونت ديالك هدايا واش راح يقولك؟ راح يقولك confirmation de la création. Votre demande de création de compte est en cours de traitement. Un courrier électronique a été envoyé à l'adresse que vous avez spécifiée. Ce courrier contient un lien sur lequel vous devez cliquer pour activer votre compte. Si vous ne recevez pas votre courrier électronique d'ici 24 heures, merci de contacter votre espace Campus France. إذا كريتو لو كونت تاعكم وما لحقش لو لين داكتيفاسيون في 24 ساعة كونتاكتيو كومبوس فرانس. حنا نروحو لابواط ديالنا نشوفو إذا لحقنا الميل ناكتواليزيو. هاوليك هذا هو ليميل دو كونفيرماسيون، كليكيو عليه. بعد ما تدخل هاوليك يعطيلك Bonjour Faisal Boudjma, le nom prénom tag. Votre demande de création de compte d'études en France a été traitée. C'est bon. Vous devez maintenant cliquer sur le lien suivant pour activer votre compte. هنا نكليكيو هنا على le lien. وهنايا نكريو لو مود باس تاعنا. رايحين نكتبو لادريس اللي فتحنا بها.
وتحتو راح نديرو لو مود باس. لو مود باس دو بريفيرونس لا لتر الاولى نديروها او ماجيسكول، من بعد تكتب حاجه، من بعد دير دي شيفر ولا دير دي زيتوال ولا. نعاودو هنا كونفيرميو لو مود باس. ونديرو confirmer la création de mon compte. confirmer la création de mon compte. بون هنا رانا كرينا لو كونت ديالنا، درنا لو مود باس تاعنا، ومن بعد قالك votre compte est désormais actif، راهو ماكتيفي لو كونت ديالك. vous pouvez vous connecter à l'application études en France en cliquant sur le lien suivant. نديرو حنا me connecter à l'application études en France. d'accord. بون دوكا هاوليك ليميل ديالنا et le mot de passe تاعنا راه هنايا. نديرو connexion. accueil, réouverture des espaces dans le cadre de mesures de prévention liées à l'épidémie Covid. Les espaces Campus France sont fermés au public pour les renseignements jusqu'à nouvel ordre. Pour toute demande d'information en orientation, vous pouvez nous contacter via la messagerie de votre compte études en France. كي يكون عندك شي حاجه راك حاب تسقسيها ولا تقدر تكونتاكتيهم من هنايا، راهم حاطين لو نيميرو تاعهم، راهم حاطين لي زادريس ميل ديالهم. بون حنايا دوك هادي ما تهمناش، نروحو جو سوي كونديدا. نجو لهنا جو سوي كونديدا، واش قالك جو سيزي مون دوسي. هنا نحطو لو دوسي تاعنا. بون نبداو هنايا جو سيزي مي انفورماسيون بيرسونيل. واش راح يكون فيهم؟ قالك لي شون ماركي d'un Astérix étoile doivent être renseignés. Je déplie chacune des parties ci-dessous. Ma situation personnelle actuelle. هنا identifiant et photo. واش عندك هنايا نحطو لا فوتو، مي وشنو لا طاي تاعها تكون لازم ما ديباسيش 50 كيلو اوكتي. هنا عندنا identité. واش نحطو؟ لاك حنا باغ اكزومبل انا حطيت لا كارت ناسيونال ديالي وكاين كامل لي كوردوني راهم هنا، تما يخص لا فوتو تكليكي هنايا موديفي كي تحب تبدل كاش حاجه. واش عندنا تاني؟ جوستيفيكاتيف هنايا لا فوتو تاعها. واش قالك vous pouvez ajouter vos justificatifs au format PDF, JPG ou PNG. La taille de chaque fichier ne doit pas dépasser 300 kilooctets. هنايا تكليكي شوازيغ ان فيشي، تروح للفيشي ديالك سوا يكون قلنا بي دي اف ولا جي بي جي ولا بي ان جي، ورايح تاجوتي لا فوتو تاع لا كارت ناسيونال ولا السيجور ولا لو باسبور اللي خيرت نتايا، وتونجستري ونديرو فيرمي. عندنا لي كوردوني هنايا نديرو موديفي وتعمر، بار اكزومبل نديرو هكدايا. هنا نحطو لادريس لا ري كومبليمون numéro كدايا، من بعد عندنا كود بوستال، عندنا نيميرو دو تيليفون l'indicatif et le numéro. هنا عندنا province la région، هنا la ville. si elle n'est pas présente dans la liste، اذا ما لقيتهاش هنايا في لا ليست اكتبها هنايا. numéro de téléphone portable، هنا نحطو الفيكس ونديرو enregistrer. ولتحت واش عندنا statut particulier. قالك merci de préciser si vous êtes dans l'un des cas particuliers suivants. si vous déclarez être dans l'un des cas suivants, vous devez joindre une pièce justificative. إذا راك رايح بأون بورس راح دير هنا موديفي وراح تجوستيفي كيما قلنا من قبل، تحط لهم جوستيفيكاسيون تاعك. بون دونك شوفو كيفاه. باغ اكزومبل هنا تخير لا بورس ديالك، اي اوتر كا هنايا حنا هادي ما عندناش بورس راح تقرا بدراهمك كامل. هادية كانت pour ma situation personnelle كيفاش نعمروها. دوكا نروحو مون باركور اي مي ديبلوم. عندنا هنا نحطو لو سي في تاعنا، تخير هنا وطلعوه. قالك vous pouvez ajouter votre CV au format PDF, PNG, JPEG. يعني لي فيشي ديالك اذا ما كانوش هكذا لازم تكونفيرتيهم وطلعهم بوحده من هادو ويكونوا ما ديباسيوش 300 كيلو اوكتي. هنا مون كيرسوس دير اجوتي وتبدا par exemple première année في لافاك، دوزيام لا ليسونس، ماستر 1 ماستر 2 على حسب واش قريت نتايا، تحط لي زاني ديالك كامل.
هنا تخير عندك une année d'études supérieures, un diplôme d'études supérieures, un bac ou équivalent, une année de lycée على حساب انت وين راك لاحق في قرايتك. كي تكمل هادية نهبطو لمي compétences linguistiques. هنايا تاع لو تيست اللي جوزتو Campus France. قالك mes tests et examens de français, vous devez joindre au moins un justificatif pour chaque test déclaré. واش عندنا ajouter un test de type حنا يجوزنا test de connaissance français SO يعني هذا الأول. mon niveau de français نديرو هنا modifier. نجو لهنايا j'ai passé tout à partir de ma scolarité en français. حنا ماشي langue maternelle. خلوها non. J'ai déjà étudié le français. Oui. ومن بعد هنا نحطو لي كوردوني تاعنا الجيري كدا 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 ليطابليسمون وين قريت. ومن بعد فوليوم دو كور دو فرونسي اللي قريتهم sur une durée de et nouveau éteint اللي كملت به. نحطو لتحت عندنا مي سيجور اون فرانس. باغ اكزومبل نتا اذا رحت اون فرانس من قبل راح تحط لهم une preuve هنايا. vous pouvez, si vous le désirez, joindre un justificatif pour chaque séjour. إذا رحت من قبل tourisme ولا فيزا توريستيك هكذايا تحط له الفيزا سوا باغ اكزومبل تما بي دو ترونسبور تاع تي جي في تاع مترو كيما ديبلاسيت نتايا ميم لو تيكي دومباركمون هذاك تقدر تحطو صورو وحطو نديرو هنا اجوتي. تجي هنايا تحط لا دات دو ديبي دو سيجور. هنايا البلاصة وهنا عندنا لا دات تاع لا فان وهنا ديسكريبسيون. عندنا مون نيفو دونجلي نجي لهنايا ولا ميم شوز كيما درنا الفرونسي زيد دير هنايا اون انجلي. بون خاوتي كانت لا فيديو تاع اليوم هذه هي. لا بروشين فوا ان شاء الله راح نزيدو نكملو وراح نديرو ان شاء الله لي كيستيون اللي راح يكونوا في لونتروتيان نحطو دي زيكزامبل عليهم اللي راح يسقسوهم بزاف ونحطو دي ريبونس عليهم ان شاء الله. خوتي يعطيكم الصحة والسلام عليكم.